Bismillahirrahmanirrahim. Velazım da sahibi yok kalb kula undo do hamesa do malikum da. Ne galak galak gaye jal sun juda de roz din gaye ani nazar midho mir mursal ja mujar go sun do do dil bhar dandi dar go sare mulk jo jay mard mandar go yaro go nakhl ke biyo go bashar indone hajar jo qiyamat qareeb likhi aaye kitaban ibardadi سنے حکم حاکم سیندہ سم غریب قدر سیندو قاضی سو سائم صدر اندو سینج غوڑو سلالن لہی جنجی تام تڑکے نسگندہ سہی کندو پرد پانی لگن تا لہی ترندو سو پینجے پگر ہونی ہندو سو جنجال جو پندو بار ہر گید بمبال جو نکو دیندو آخم کنجے حال جو نکو نیندو کنگے سجن ات سمر چنی سنگ سیا کا سیا انکنا بجی بھاو رویدہ سے بھا انکنا اوڈی ماں نہیں دیویا انکنا پرے پیو سیندو کھا پہنجے پسر سندھی سوڑ سنگتی سبن سو ستا کنکے کم نہیں دا سے مائت مٹا چنگن اے مٹھن جا ملن دا چٹا پڑی سب پروڑی دا سے پہنجا کر ہونی ہندو سا امتان جو ملکم میں ہندو جو ایمان جو برو حال تھیندو بے ایمان جو جلو خند پہن جو میں آئے وخر میرے سب مومن مسلط کرے ویندا پنجن بندا سے پیرو بھرے چوندا نس اساں تے زبارن بھرے آیا واں وقت آیوں سی آج پر سنے چوندا ان کے جورنو وری آبائے ہر قیدہ وی بری سندھی چھوٹا کے جیزا دیکھا گری آئی ونجو وٹ ان جے جو خیر البشر ہندا طرف حضرت جو حملو حلی اچی چوندا سرور کے یا محمد نبی اسی آج آہیوں دوار کروری سکن تو بائے شنو تو شبر دسی حال امت جو صفائق فری پندو منج سجدے سو کامل کری تازیہ کی نکھن دل مسائے بسری
چاس یقین شتندی محمد پر تنے جوندا صاحب کے تنے جوندا ان کے جے صاحب سدے آگے کے نسبری آگوں درگنے صبح دو جی امت منی درشنے بھلی دی جنت کے راضی تُو کر پیا لو صبر جو صبر تو پیا جکے خون تھیڑا شنے سب نے رضا تُوئی جرال پہ رضانی تھی شتے تو جی امت سجن خان سکر ہندو درم پہ بی بی اج حضرت حلی امام جی امت سا ہے جلی کرم آف مئی کے تو بی بی بھلی چھڑے دے خونن جی پیاری بچر آئین اُرند آسی بنجا بارکا شتے مئن جی امت سازا بکا پیالا اُلد لی ہو کن لا جا رکا کرن کم مہی جو نبدن بہر تنے دی یجون دی زبا بے کے بیان میں مارا بنت مہی جا سے میدان میں لگا تیرا دن کے جگر جان میں انجا دن کے آئین اندر من جسر سر پلت مہینجا سے مکھا مٹھا کجھو کربلا میں سے کوفن کٹھا اینا سور سنگتوں دے سجنن سٹھا کیا کال کہنا سے کوفن کہر کزا جا قدر جی نہ جھٹ کو جھلے نہ کو وس کہیں جو نہیں لو حلے پون یاد گالیوں ابا جی اجلے دنوں میں جا پٹن گے گزال منظر گلو گا وغارا دگا جو گلن ویو رنت رہے لا جو لے ریوں لڑن جاسی اکھوں نموئی کے سجانی جڑن تاسی اکین این دو سجن مو صبر دکھو درد دل جا جو دل ڈیوں ڈکھن ابال دکھو لے مہی جو اندر اما بند سندرو دی سالار تو تھی عورتن جی دی ماندار تو خوندیوں ضعیف دالوں بجانیوں بکیوں شجی میں جو شوریوں شلی مند شپر تنے کھندی بی بی سے ویلیوں وکھوں چوندہ ملائک مانن کے جپوریو وکھوں وچیسی بی بی بلاری ہنے منج حشر اندونی حشر جو امام اے بہی ویدا سور سگجوں لگاری لہی بڑی پاک کلموں جسانوں سہی جڑے جائے سانگ واخے سا جنت اندر